کیونکہ مٹھے مٹھے ٻول محمد دے، مٹھے مٹھے ٻول۔ سنو بھئی، فرمایا میرے حبیب، قلت اسمع، اب تم بات کرو، میں رب بھی سنوں تو جگ بھی سنے۔ سل تعطیٰ، تو مانگتا جاؤ، میں دیتا جاؤں۔ واشفع تشفع، تو بخشواتا جا، میں بخشتا جاؤں۔ عسیٰ أن يبعثك ربك مقاما محمودا۔ اللہ نور کا جوڑا پہنا کر، شفاعت کا تاج سر پہ سجا کر، فرمایا مقام محمود کے منبر پہ کھڑا کرے گا اور فرمائے گا، محبوب اب تو بول۔ رب نے کرم دی او چھاں کرنی ہے، رب نے کرم دی چھاں کرنی ہے، جس دم یار نے ہاں کرنی ہے، رب نے کرم دی او چھاں کرنی ہے۔ میرے ساتھ مل کے آکھو، جس دم یار نے، اور جو چاہے منوا رب آکھے، جو چاہے منوا رب آکھے، میں تیتھوں کوئی نہ کرنی ہے، جس دم یار نے ہاں۔ اور تیرا نبی اب بولے گا کہ پہلے چھڈ دے گناہگار اے سارے، مولا پہلے چھڈ دے گناہگار اے سارے، اڳلی ڳل میں او تاں، اڳلی ڳل میں او تاں کرنی ہے، جس دم یار نے ہاں کرنی ہے، رب نے کرم دی او چھاں کرنی ہے، جس دم یار نے۔ اور پھر وہ کیا کہے گا کہ رب فرمایا امت ساری، رب فرمایا امت تیری، پھڑ کے یار اڳاں، صاحب پھڑ کے یار۔ تو پھر مولانا شاہ احمد رضا کو وجد آیا نا، رضا پل سے اب وجد کرتے گزریے، رضا پل سے اب وجد کرتے گزریے، کہ ہے رب سلم صدائے محمد، کہ ہے۔ تو میرا بھائی، جس وقت حضور علیہ الصلوٰۃ والسلام کی عظمت کو دیکھیں گے، تیرے میرے نبی کی شان اجاگر ہوگی۔ فقط اتنا سبب ہے انعقاد محشر کا کہ ان کی شان محبوبی دکھائی جانے والی ہے۔ تیرے نبی کی عظمت کو دیکھ کر پھر ایک ہی آواز بلند ہوگی کہ میرے کملی والے کی شان ہی نرالی ہے، میرے کملی۔ اے بات سنو، حاجی صاحب، بندے بھاویں تھوڑے ہوون، پر مجمع چ عشق دے شعلے ہوون۔ بندے بھانویں تھوڑے ہوون، مجمع اچ عشق دے شعلے ہوون۔ نبی دی محبت اچ ونڈو لوگو، بھانویں ݙو ترے چھولے ہوون۔ اور سݨو، فکر ملدن، شعور ملدن، سکون ملدن، سرور ملدن۔ عشق نبی اچ جے چݨے چا ونڈو، خواب دے وچ خود حضور ملدن۔ ضروری نہیں جو بندے اے تھوڑے نہیں وے، ݙوڑے ٻیٹھے وے، ݙوڑے۔ تو میرا بھائی، بس وہ آیت میں نے پڑھی تھی، اللہ نے فرمایا، قیامت کے دن جب رب تمہیں پکارے گا، یوم یدعوکم، وہ جب تمہیں، فرمایا، جب ہم تمہیں بلائیں گے، پکاریں گے، قبروں سے تمہیں ہم اٹھائیں گے، تو تم تستجیبون بحمدہ، مجھے جواب بھی دو گے، میرا ذکر بھی کرو گے، جواب بھی دیتے آؤ گے، ذکر بھی کرتے آؤ گے۔ توجہ کرنا، اللہ فرماتا ہے، لوگ قبروں سے اٹھیں گے، جواب بھی دیں گے، میری حمد بھی کریں گے، میرا ذکر بھی کریں گے، اور کیا کہیں گے؟ وتظنون ان لبثتم الا قلیلا، مولا ہمیں کچی نیند سے تو نے اٹھا دیا۔ اللہ، ابھی تو جا کے قبر میں سوئے تھے، اٹھا بھی دیا، نیند نہیں آئی تھی۔ قرآن کہتا ہے کسی کو 20,000 سال گزر گئے، کوئی 30,000 سال، کوئی مرے ہوئے 50,000 برس قبر میں ہو گئے، لیکن قیامت والے دن کہے گا، مولا کچی نیند سے اٹھا دیا تو نے۔ کہہ دو سبحان اللہ۔ تو معلوم ہوتا ہے مرنے کے بعد والا پروگرام بھی الگ ہے، مرنے کے بعد قبر میں سونے کا نظام بھی وکھرا ہے، اور قیامت والے دن محمد کے غلاموں کا شان بھی وکھرا ہے۔ ہر صاحب سے پوچھ لیں آپ، ایک روایت میں آتا ہے، نبی کے سچے حبدار، نبی کی شریعت کے پکے وفادار اور میرے آقا کے سچے تابعدار جو ہوں گے، جب وہ قبروں سے اٹھیں گے تو سواریاں قبر پر کھڑی ہوں گی۔ بولو، سواری، سوار ہو جائیں گے۔ سواری کی تیز رفتار ہوگی، سواری رفتار میں ہوگی اور ان کی زبان پر ذکر کا گجکار ہوگا۔ فرمایا، سواریوں کی رفتار ہے، ذکر کا گجکار۔ ذرا تھوڑی دیر دیکھو نا، تھوڑی دیر کہہ دو اللہ۔ جو جاگ رہے ہو وہ کہو اللہ، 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 اللہ۔ سنو، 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 اللہ کا ذکر کریں گے، اللہ کا ذکر کرتے ہوئے۔ روایت میں آتا ہے، سواریوں پہ سوار، سنو، تو فرمایا، آگے اہلکار کھڑے ہوں گے، ملائکہ کھڑے ہوں گے، فرشتے کھڑے ہوں گے۔ دیکھا ہے اہلکار؟ آپ سندھ میں ہیں، آپ نے نہیں دیکھا۔ ہم نے دیکھا ہے وہ لانگ مارچ والے دن کہ ہماری کاریں، سکوٹر، اہلکار کہتے تھے، جی کراچی جا سکتے ہو، لاہور کی طرف نہ کار جا سکتی ہے، نہ سکوٹر جا سکتا ہے۔ بالکل۔ اب گھر کے قریب پہنچ گئے تو انہوں نے نہیں جانے دیا۔ یہ تھے آصف زرداری صاحب کے اہلکار، اور وہ ہوں گے خدا کے اہل۔ فرشتے کھڑے ہیں۔ میں نے پڑھا ہے، ملائکہ ایک دوسرے سے کہیں گے، یار یہ کون لوگ ہیں؟ نہ حزن ہے، نہ ملال ہے، نہ رنج ہے، نہ خوف ہے، نہ غم ہے، نہ پریشانی ہے، یہ کون ہیں؟ دوسرے کہیں گے، لگتا یوں ہے کہ یہ محمد کے غلام آ رہے ہیں۔ وہ کہیں گے، ہمیں بھی محسوس ہوتا ہے آج ٹھاٹھ انہی کی ہے۔ اچھا ٹھہرو، پوچھتے ہیں، آ گئے، کون ہو؟ یہ کہیں گے، نحن مولیٰ رسول اللہ، ہم مدینے والے نبی کے تابعدار ہیں، شریعت کے وفادار ہیں۔ کہاں جاتے ہو؟ ہم جنت کی طرف جا رہے ہیں۔ وہ اہلکار کہیں گے، تمہارا حساب ہو گیا ہے؟ لا، نہیں۔ اعمال کا وزن کرا چکے ہو؟ نہیں۔ تو وہ کہیں گے، ارجعوا، واپس لوٹو، پہلے حساب کراؤ، اعمال کا وزن کراؤ۔ والوزن یومئذ الحق فمن ثقلت موازینہ فاولئک هم المفلحون۔ پہلے عمل کا وزن کراؤ، ارجعوا، واپس لوٹو۔ توجہ کرو، واپس جاؤ۔ نبی کے غلام کہیں گے، خبردار، تم آگے سے ہٹ جاؤ۔ وہ کہیں گے، ہم اہلکار ہیں۔ یہ کہیں گے، ذرا دھیان سے دیکھو، ہم بھی تو محمد کے تابعدار ہیں۔ نبی کے تابع، یہ وہ کہیں گے، پہلے حساب، توجہ کرنا، علماء سے پوچھو، وہ کہیں گے پہلے حساب، یہ کہیں گے تم نے ہمیں کچھ دیا تھا، حساب مانگتے ہو؟ کہیں گے کچھ دیا تھا تم نے؟ ہم سے حساب مانگے تو خدا مانگے یا مدینے والا مصطفیٰ مانگے؟ تم کون ہوتے ہو حساب مانگنے والے؟ ہٹ جاؤ۔ اب وہ ایک دوسرے سے کہیں گے، ہٹ جاؤ، یہ نبی کے تابعدار ہیں۔ حدیث میں آتا ہے، یدخلون الجنۃ بغیر حساب۔ حاجی صاحب، یہاں دیکھو نا، یہ سکھر ہے نا، لوگ قطار میں کھڑے ہیں بینک کے اوپر، یہ جی بل بجلی کا بھرنا ہے تو گرمی ہے، عرق میں غرق ہیں، پسینے میں شرابور ہیں۔ پولیس والا کہتا ہے قطار نہ ٹوٹے۔ ایک آدمی آتا ہے پانچ سات بل لے کر، تو دروازہ بھی کھلتا ہے اور بینک سے آواز آتی ہے، چلے آؤ، چلے آؤ، تم آ جاؤ۔ یہ لوگ کہتے ہیں یہ ہمارے لیے نظام قطار ہے، یہ وہ کہتے ہیں یہ آصف زرداری کا بندہ ہے، آنے دو، آنے دو۔ ساݙے ملتان اچ آہدن، اے یوسف رضا گیلانی دا بندہ ہے، اے شاہ محمود قریشی۔ جے تہاݙے آصف زرداری تے گیلانی دی اتھاں چلدی ہے تے قیامت دے دن محمد دے غلاماں دی وی چلدی ہے۔ تیرا کیا خیال ہے، نبی دے غلاماں دی ٹھاٹھ نہ ہوسی؟ فرمایا، ملائکہ سارے ہٹ جائیں گے اور کہیں گے، ہٹ جاؤ، یہ عام نہیں ہے، یہ محمد کے غلام ہیں۔ تو پھر کہہ دو، مل گئے مصطفیٰ اور کیا چاہیے، مل گئے مصطفیٰ۔